رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسق حياتي قرآن. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه ومن اهتدى بهديه وتمسك بسنته إلى يوم الدين ثم أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته وحين سيدا وصوشا الشيخ جزاه الله خيرا مواضيع داس aan ka qaadan doonaa xaqa oo ay nagu leeyihiin labadii waalid ee dhibta badan inala soo maray oo runtii maanta in badan xaqii ay nagu lahaayeen la dayacay bulshadu siday u dhantahay ama sida loo badan yahay aad iyo aad maaragtay xaqoodii meel loogaga dhacay saasi daraaddeed si xaqa qiimiga badan loo soo nooleeyo oo uu u soo noolaado aynu u dareenno ahmiyadda iyo qiimiga uu leeyahay aynu bal mawaadiicdan insha allahu tacaala isdabajooga ee ka waramaya maxaa inagala gudboon ama xaqa ay nagu leeyihiin labadeennii waalid maxay yihiin sidaa uu sheekhu soo sheegay insha allahu tacaala maanta mawduuceenna koowaad waa ahmiyadda ay leedahay labada waalid oo loo samafalo arrinta muhiimka waxa weeye labada waalid xaqba ilaahay subxaanahu wa tacaala xaqbu inagu leeyahay rasuulkeenna muxammadina sala allahu calayhi wasalam xaqbu inagu leeyahay yacni labadeenna waalidna xaq weyn bay inagu leeyihiin yacni awlaaddu xaq bay inagu leedahay derisku xaqbu inagu leeyahay yacni lamaanayaashu xuquuq bay isku leeyihiin intaba waxa muslimiintu xaq bay isku leeyihiin jasadkaagi iyo jidhkaagu xaq buu kugu leeyahay cid kastaba ilaahay subxaanahu wa tacaala wuxuu inaga doonayaa xaqeeda inaan siino cid kasta xaqa ay mutaysatee inagu leedahay inaan halkeeda dhigno oo sidii ilaahay yidhi dhiga aynu dhigno ayaa la walaalayaa laynooga baahan yahay saasi daraaddeed xaqa waalidku waa xaq aad iyo aad u weyn waa xaq aad iyo aad u weyn waa xaq ilaahay subxaanahu wa tacaalaa adeecistiisa iyo daacada ilaahay yacnii ka mid ah waa xaq uu ilaahay subxaanahu wa tacaalaa ku lamaaniyey tawxiidkiisa iyo keliyayntiisu rabbi ku lamaaniyey subxaanahu wa tacaalaa wuxuu allah subxaanahu wa tacaalaa yacni maaragtay xaqa waalidka iyo waalidka oo la caasiya wuxuu allah barbar dhigay ilaahay subxaanahu wa tacaalaa oo laga gaalooba amase loo shirki yeelo siduu ilaahay amar inoogu siiyey inaan waalidka addeecno oo u samafallo oo xaqooda ilaalinno ayuu ilaahay subxaanahu wa tacaalaa yacni maaragtay haddaynu xaqeeda marin weyno yacni masiiba iyo dhibaatooyin weyne ay ka dhalanayaan allahayna fahamsiiyo ilaahay subxaanahu wa tacaalaa ahmiyadda ay leedahay waxaa ka mid a walaalayaal maaragtay waalidka oo la ixtiraamo ama xaqoodii laysku loo ixsaan falo yacni ahmiyadda ay leedahay ilaahay subxaanahu wa tacaalaa ayaa inooga warramaya rasuulka muxammadina sala allahu calayhi wasalam uu inooga warramaya kow arrinta iyo ihtimaamka iyo ahmiyadda ay leedahay waalidka oo loo samafalo oo la ixtiraamo oo xaqoodii layska ilaaliyaa kow annahaa daacatun lillaahi tacaala walirasuulihi sala allahu calayhi wasalam waa ilaahay oo la addeecayo iyo rasuulkiisii sala allahu calayhi wasalam waa allah oo la addeecayo subxaanahu wa tacaala waayo ilaahay baa wuxuu leeyay wawasayna alinsaana biwaalidayhi ixsaana sidaa daraaddeed waa alle addeecistii allah wuxuu leeyay waqadaa rabbuka anlaa tacbuduu ilaa iyaahu wabilwaalidayni ixsaana
سيدا دراديد وا إلهي أمر كيسي أو لفلينيو ربي واجب كوكو ساري إيو حكم كي إلهي سبحانه وتعالى كودري أو آد قادن يسوي وربك أغيو آد كأمر قادن يسو سبحانه وتعالى سيدا دراديد وحا أرنت اللباد أن ضاعة الوالدين لبدا والد الله أدعى الله احترامه وحقه الله يسكى إلى ليه وسبب كتوسي من أسباب دخول الجنة ووضو ودوين كتشنة اللغو قالوا أي كمتها سيد النبي عليه الصلاة والسلام كورمي أرنت صدحات يعني لبدا والد الله سمفلو الله احترامه وسبب كان يسأل الفئي محبه إن لا استعلاده إن يعني لبدي والدي المهودي استعلادان ولا يشكسو دواده أرنت أفراد لبدا والد الله احترامه يعني الله أدعه الله شكر نقه الله مهد نقه الله قرتوح أي كلص ومرين إن المرنة بلغة أبال قدي كرين يعني أرنت أصول الدريمه وحي كمته ولا ليال يعني إلهي سبحانه وتعالى وادو شكر دي وهي إلهي بيس كل ماني أن اشكر لي ولي والديك سادرادد سببتي أدون كم كتمي با إيغي أهايين إيغي إلهي سبب قدقي الدنيا دنين عن نمادن لبدا والد با ربي سبب قدقي قف كستبا أرنت شناد والدك الله هجاتيو الله سمفلو الله وناتيو يعني واكيد أديك كويا له عرور تاضي عبد كاقا أديك أنا هدب إنت هاد والدك أجرسته إيا هدب السيد هاد والدك أجرسه أيوم بعدنا لقو قلي دونا واكيد إيا أبال أديك كويا لهوي هدب إنت هاد أديك أجرسته لبدا هاد والد هدب إنت هاد قدريسه هدب إنت هاد روناته هدب إنت هاد أدعضه هدب انت هاد امر كودا قادته هدب انت هاد ويني سو قيمي سو قدريسو ايوم با اديغان عبد كاغا اد كلا كلميسا هدي اد ضيع لبدا والد حق دينا ضيع سي اديكم بو ملكو يا لا كما تدين تدان فالجزاء من جنس العمل يعني وحول بو حويا ابالكو سيدا اد اديغو سميسون با هدونا لوغو ابال مرينيا اديغو هدب سيدا اد لا دقنتا اولادادو كولا دقمي إلهي سبحانه وتعالى وحو كتاب كيسا كغور رمي آيادا وإلهي سبحانه وتعالى كم إذا آيادها كتاب كقرآن كريم وإلهي إن قلحد لي أمر النقصين يوالدك إنا ماركتي وإحسان سمينا إلهي وحلي وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إلهي وحلي سبحانه الله وحو حكمي وقضى ربك الله وحو أمر كبحي الله وحو أمروي قضاء القرآن الكريم سيابك للدوان بي أقصوا أرورتي كلمة معنى القضاء لكن هذا معنى الأمر باللغة جيدة إلهي سبحانه وتعالى سيدو ابن عباس بليه يعني كلمة قضاء ربك أما قضاء القرآن سيابك للدوان بي أقوي ماذا في القرآن الكريم إلهي وحليه وقضى ربك ألا تعبد إلا إياه مروا إلهي سبحانه وتعالى آيات سورة إسراء وقد يكون القضاء بمعنى الخلق أبو ربي النقطة مررك قاركيد وإلهي سبحانه وتعالى وحليه فقضاهن سبع سماوات في يومين هو أبو رب إلهي سبحانه وتعالى سماوات كوحو أبو ري يعني تضبط السماء في يومين مرك لألاه وقد يكون القضاء بمعنى الحكم بكي مر وإلهي سبحانه وتعالى باوحليه سورة الضاها فقد ما أنت قاض وقد يكون القضاء بمعنى الفراق والانتهاء كوي ما دمرك قاركود يعني حكم رمادي أو فارق يكلتك سيد إلهي كله سبحانه وتعالى قضي الأمر الذي فيه تستفتياني سورة يوسف وقد يكون القضاء بمعنى الإرادة والنقضاء دونس سيد إلهي سبحانه وتعالى كله آل عمران إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون وقد يكون القضاء بمعنى العهد بل لنبون نقضاه وإلهي سبحانه وتعالى وحوليه وما كنت بجانب الغربي
إذ قضينا إلى موسى الأمر. لكن هلكن رب سبحانه وتعالى وأمر بو بحني تن وقضى ربك يعني وحوي إذن. فالله تعالى يقول هنا وقضى ربك أي آمر آمرا جازما لا رجعة فيه. إلهي سبحانه وتعالى أمر بو إن سين يا أذك أو يعني أن نقش لهين ومحي ألا يعبد إلا الله إن إلهي مو يا إله كل العابدين وآن متيسا وبالوالدين إحسانا إن لبدا والد بالله وصم فلو وأمر إلهي سبحانه وتعالى إن سين قف قصة ومسلمة وحو إلهي أمر كسين يا إن لبدي سوالد إحسان سمي إن لبدي سوالد إحسان سمي. والإحسان كلمة جامعة لكل خير. إحسانك هو كلمة الرسنة خير أردن وبر يوناك يعني إلهي سبحانه وتعالى يعني إحسانك مركز يعني النوعية ذا آيات كور رمي سنقن هي النوعية كلو أحاديث النبي وكور رمي آيات كلو إلهي سبحانه وتعالى سلاس إن له وقضى ربك ألا تعبد إلا إياه وبالوالدين إحسانا إم إلهي سبحانه وتعالى وحولي يا مركز آيات وحو رب حكمي إن إلهي كلقي العابده لبدا والدنا الله سمفله حدي قاران بو إلهي سبحانه وتعالى لبدي والد حدي كو قاران أكتا دقبو أما متكوت حأران حضل حم سيدا أف إيا وحي لمدا فلا تقل لهما أف ولا تنهرهما هعنانا أفنا حأران وقل لهما قولا كريما هذا الوناكسن والدبعسن والنحريس كجر طوله واخفض لهم جناح الذل من الرحمة وقرب رارع قرب كاغا ورارع سيد ماركت الذل إيا إسو هوس إسو إسنولدق يا نحريس كجر طوله وقل رب ارحمهما كما ربياني صغيرا ادعيو هدي نولي هني هدي دنتين بوحات الهذا إله أن حريص سيدة يعني يران تيدي يقصون حريصتينو إيصو برباريا سلاس دبو إله إليه سبحانه وتعالى وإذبو وناكسن يقاب في عنو أنو لردقرنو هو يؤي آبو إله إن بري سبحانه وتعالى ومنهج القرآن في بر الوالدين يعني قرآنكو يعني الدريق وناكسن الصوبانو إن بريو قاب كأن لبدينا والد لردقمينو إما يبلغن عندك الكبر إلهي وحليه سبحانه وتعالى هدي أكتا دكو قاران قبو لم يقول الله تبارك وتعالى إما يبلغن الكبر إلهي ما أوران هدي ويني أكتا دكو هدي ويني قاران هدي ويني آذان لما ديهن كلي هدي آذان إلهي ما أوران فلا تقل لهما أفن سداس لما أوران لكن إلهي وحليه سبحانه وتعالى عندك أكتا دا بالفيري وهذا لفظ يستثير الشعور ويلهب الإحساس إنه يقول لك إن الوالدين طيفان عندك وعما قليل سيرحلان عنك فاقتنم فرصة حياتهما وكن لهما يعني إلهي سبحانه وتعالى وحو إنه شيئا مركا عندك للي أكتا هذا مرتبه كويه إنت يرى أكتا هذا شوغان يعني ماركت أي شوغان كل يبوي سي صعدانه هو يلكو هدو اسكبا وينادو وقرح عصر قادي وقرح عصر جوكتا اللي الادا واسكا سي سعداي فرصد دا ذهبك ايه قيمك بدن كفايديسو او ادوكو فرصد دا چرنش شقيسو او ادوكو فرصد دا قالك ادن بداف شقيسو او ادوكو فرصد دا قالك اوحد شقيسة تابراكو ان الهي عمرك كو براكيو او رسق كو براكيو او اولاد دا لغو براكيو او يعني وح كستو الهي كسيو ان لغو براكيو بركة أي سيدان كشطيسو البركة مع أكابركم يعني ضد كان نواكوي ضد بكوغو حق لها أو والد كاغي بن آدم بسيدو أردن يهي عدي أغو حق وينيد ووالد وهوي آب مركة إلهي وحولي أكتا هذا إنتي توغان أكتا هذا مرتقة أي كويين يعني ويسك قوري دونان فرصدها كفايديسو وحاضن نقطة اللباء اندوت وآي وحكو أركان وحتوس وكن لهما أذنان يسمعان بهما لبد جوضي وحكم غلان النقا لبد جوضي وحكم غلان النقا وحاض النقا تاج عماء وحكم قبصان أجيبهما إذا سألاك هدي وحكم ويديان أجيب أويل وانصرهما إذا استنصرك هدي جرجر كهذا البان أجرجر وادع لهما بالرحمة وأنت تصلي لخالقك
يعني إلهي سبحانه ومولاك يعني إلهي نحريس ويدي أبري أو إلهي سبحانه وتعالى دعاء أبدي وأدعي أدي قنصي أدمرك خيرك أوه شيء نعمك إذا تكلم فاسمع لهما آيات يعني وحي هو انتهي حنبار سنتهي وحكم إذا يعني إذا تكلم فاسمع لهما هذي كل هذا لان مقل أو يعني له هذا لو جواب وإذا أمراك فابتدر أمرهما أدي أمرك سيانا أمرك هذا سدك دق أوفلي سدك دق أوفلي ولا ترفع صوتك فوق صوتهما عدك على كره وقادين مرك هذا ذي قال لك كأدب صوت سدك جنوا له هذا ولا تجلس في قيامهما يجو تاك تاجنها فريسا فهما ضيفان عندك وأكت هذا مرتبة كويهين فأكرم ضيافتهما مرتدا مرتين مدودة انت يرى أي مرتدا كو أكت هذا كويهين هو إيه أبو مرتدا ذا كرامي أو هجاتي مرتدا ذا هجاتي فأنت تكرم من ربك لأجلهما أذقنا إلهي سبحانه وتعالى دراد ذا يا ربك كرامينا يا واعلم أنه كما تدين تدان وعدو قاتا سداد أدقو ياشون بلقو يلدونا فإذا كنت بارا بهما حداد أدقو باري أتو وچاوان تهي وضاعد تهي وقوان أكسن تهي هو يي آبو أدقو حداد في عن تهي رزقك الله بأولاد يردون البر لك يعني إلهي سبحانه وتعالى وحكسين يا أدقنا أولاد سداد صوك لكو قد بحسناتك وقلنا حريصتك أو يعني ما ركتك هقب ترتاي إلهي كسينيا سدا هذا دقو والدك اللف ليسيون هذا عاق كتهي عاصيا ناهرا لوالديك فسيأتيك الولد الذي تقول له يمينا فيقول لك شمالا وحا هديك لأو عاصي كن قطول لبدا دو والد احترامي ويدو هقاتين ويدو حقو دي قرم ويدو رب العسى كون كإسكالي وحكو قصة اللي دونا أدقنا أولاد مركا ترى هذا حق ميدك تقول له حبيت حلا حنايا سيدا ما أنت إن بدن ضدك هاي سطة مركا ترى هذا هل كان مر حقا كلا قبنايا مركا ترى هذا إسكفر يسوي استعجية مركا ترى هذا وحى هو كوجد ديدية مركا ترى هذا وحى إيسو قبنا يعني إنه كل ده قال ما أما وح كوجد لفتو آد سيده هو يوين بدن ما أنت أيه مارك تي آب يو بدني أي علمه دي إسكا شخص بيا ندب كيسي أو كبقنا يا أي ندب يا وحبي إن يلا يا ما وي ندب كان سنة يا إن جم مسلحة وحبي بهن يا مارك حالة دا صار لك وقص اللي دي هذا أديك والد كاجا أن حريص بدنا ويدو هذا والد كحقه سيسكا إلى لهم ويدو إلهي سبحانه وتعالى أرنتس هاي نوافتيه نبي عليه الصلاة والسلام أي أمر كأو الرمية يعني آيات القرآن كأنتين كتجن إلهي سبحانه وتعالى وحليه فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما إلهي سبحانه وتعالى انظر إلى القرآن وعظمته وبهاؤه وجماله إلهي القرآن كي سفير قروح دي سيقابك وين الله ضليه وإلهي سبحانه وتعالى وحين قرر دعنيه يا أدبت اللي نسينيه يا أنشح يا أسلوبته وناكسنا اللي نسينيه الله أكبر يأمرك إلهي وحك أمر أن لا تقول لوالديك أف وهذه الكلمة وكلمة تقال عند الاحتقار مركا وحل حقيرة يلا يراده أما مركا شيء وحن كو أرانو يعني أيا أف لا يراها أما وحي حنات كهانا يسا أفي وحي لمد الله يراده تاسا إلهي لي سبحانه وتعالى والدك أغاها كو أران وكأن القرآن يقول لك لا تقول هذه الكلمة كلمة لوالديك إذا رأيت أو شممت شيئا منهما يعني مركز شيء كو أركته والد كاغي وهو يي آبا دي بضن بي كل صمري يعني وح بضن با أديق اللقو صدو القاطي أديق يعني وحاد حالات داد مركي وري كوشرتي أغو ديب أسويهاق أديق ديب كي اللقو صمري أرك هو يدا يعني ماركتي مركز ياريد سيدي آدي يلي كرتي أديق مانتا إيغو بل فيري دبكي لغو لصو مرأي يهوي ماشي كل صو مرتي يا آبا با سادراد يد مانتا مركا يا عديقا كوغو عديقا يعني السبب تا دا اي انتا كل يكادين وكو قبوبين ووحي قبوتي يبا آد عديقا كمي تهي و عديقو كو كتهي واحد مركا فيري سا يعني سيدا يران تا دي دبكي كاهي ستي ايو مارك تي سيدي لغو ندامين اي ايو سيدي لغو قد القادن اي دب تا دا يا إنني هو يوفي أشتون أنا إلهين وأنا كاجتة جينين
ee wax walba kaaga bi'inayso kuu nadiifinayso kuu maydhaysay markaa maanta hadda iyaga dani ku timi oo ay halkaa ku soo gaadhsiiyeen oo tacabkaagii sidaa u galay ay kugu soo tabceen maanta adigu ha ka jeesan ilaahay kaga yaab subxaanahu wa tacaalaayo xaqooda iska ilaali hooyo iyo aabbo xaqooda iska ilaali in badan yacnii labada waalid arrin aad iyo aada u cajiib badan weeye xaqoodana inaan in badan aada u ilaalina laynooga baahan yahay waxaa ka mida walaalayaal markaasi labada waalid xaqa ay nagu leeyihiin haddaan ilaalino oo aayaadka iyo aayaadka qur-aanka kariimka ah ka buuxa ee ilaahay amarka inagu siinayo subxaanahu wa tacaala inaan u samafallo oo ay ka mid yihiin aayaadka ilaahay leeyahy wawasayna alinsaana biwaalidayhi ixsaana wacbudu llaha walaa tushriku bihi shay-an wabilwaalidayni ixsaana aayaadka qiimiga badanee qur-aanka ka buuxa ee ilaahay inagu amrayo waalidka samafalkiisa haddaan dib ugu noqonno aayaadkaa fiirinno oo aynu aayaadkaa dib u jalleecno iyo axaadiista nebigaba calayhi salaatu wasalaam waxaynu ogaanaynaa xaqa waalidku meeshuu taagan yahay yacnii ilaahay subxaanahu wa tacaala wuxuu ku xidhiidhiyey waxdaaniyadiisii iyo towxiidkiisiibuu rabbulcisa wuxuu ku xidhiidhiyey yacnii samafalka iyo adeecista labada waalid leanna waxa weeyaan kuwii sababtoodaad adduunka ku timi sababtooda ayaa ilaahay subxaanahu wa tacaala adduunkan kugu keeno iyagaa sabab kuu ahaa inaad adduunkan timaaddo oo qof noqoto oo socoto yacnii iyagaa sabab kuu ahaa ilaahay baa ku keenay laakiin iyagu sabab kaaga dhigay arrinta iyo muhiimadda ay leedahay labada waalid walaalayaal xaqooda inaan iska ilaalinno yacnii xaqoodaba ma gudan karno uma mahadin karno uma shukrinaqooda yacnii ma gudan karno waayo nebi maxamed calayhi salaatu wasalaam wuxuu leeyahay xadiiska saxiixu muslim ku yaalla laa yajzi waladun waalidihi ilaa an yajidahu mamluukan fayashtariihi fayactiqahu yacnii bal xadiiskaa qiimiga badan ilmuhu hooyadii iyo aabbihii xaqooda ma gudi karo uma abaal gudi karo abaalkoodii ma gaadhi karo hadduu xataa helo iyagoo mamluuga hooyadii iyo aabbihii oo la haysto oo la addoonsaday dabadna intuu iibiyo oo lacag ku bixiyo haddana uu xureeyo hadduu xataa sidaa yeelo hooyo iyo aabba xaqay inagu leeyihiin ma gudan karno hooyo iyo aabba xaqay inagu leeyihiin haddaan xataa arrintaas samayno ma gudan karno bal arrinta weynideeda fiiri yacnii waa arrin aad iyo aad u fiirsi u baahan waa arrin aad iyo aad maaragtay u baahan eegisteeda iyo qadarinteeda yacnii hadday sidaa xataa aynu yeelno yacnii ma gudan karno xaqa waalidku inagu leeyahay waalidku xaq weyn buu inagu leeyahay waa dariiqa aan jannada ilaahay subxaanahu wa tacaala ku gelayno waa waxaan adduun iyo aakhiraba ku fawsayno birulwaalidku yacnii iyo in labada waalid loo baari noqdo loo samafalo yacnii waxa weeyaan arrimaha ilaahay kurbooyinka ku faydo kurbooyinka yaa ilaahay ku faydaa subxaanahu wa tacaala wuxuu rabbulcisa ka yacnii nebi maxamed calayhi salaatu wasalaam wuxuu inooga warramayaa in ilaahay kurubaadka iyo masiibooyinka ku faydo yacnii xadiiska markaasi saxiixa ah ee mutafaqa ah ee bukhaari iyo muslimba ay soo saareen wuxuu nebigu leeyahay calayhi salaatu wasalaam saddex nafar oo dadkii idinka horreeyeya ayaa waxay tageen meel way socdeen dabadna roob baa ku daayay dabadeetana waxay u iisheen markaa meel god bay galeen oo roobkii ka galeen buur ku yaalla godkii ayaa buurtii ku soo dumay dhagax baa isku xidhay dhadhaab baa markaa isku xidhay oo isku qarisay saddexdoodiiba halkii bay ku dabooshay saddexdii nin way tashadeen oo waxay yidhaahdeen maanta wax kale lagu badbaadi maayo oo dhibaatadan iyo kurbadan ina haysata wax kale inaga badbaadin maayaan ilaa camalkeennii saalixa ahaa ee daacada ilaahay ahaa oo aynu qabanno mooy aynu ilaahay ku barino mooyaan saddexdii nin maxalu shaahidkaan uga soconnaa waa kane mid wuxuu yidhi kii ugu horreeyey weeye waxa uu yidhi allaahumma innahu kaana lii waladaani yacnii waxaan lahaa waalidaani shaykhaani kabiiraani waxaan lahaa laba waalid oo waaweyn laba waalid baan ilaahay uu lahaa waad ogtahay waxaan ahaa kii markaan xoolaha raaco maalintii ee aan xoolaha soo celiyo yacnii ilaa aan iyaga wax xulliso cid kale wax ma siin jirin
باري بو أها لبدي سوالد بو أسما فلي تري خير بضني النعمة بضن بو أقبن تري لبدي سوالد وحويري مركز إلهي سبحانه وتعالى بو يعني مارك تي وحو ألي كؤغا أيو إلهي كبر يا سبحانه وتعالى إله هو ذو قيدو مالين مال ماها كمدا أي حوله يمركز إلفو قادين يقول هردي أوس وقت الدنبع بان صوت إمي وان صول لسي دن يدو دي عانه دي بان صول لسي وحان إمي يقول هردي كو هاي إلا إيا أيواغو بري يكتو سيين قعان تنكو هاي يعني من دين إلا إيا عهور تايدين يعني حوله مقشي وحبا ماسين عهور تايدي وحبا ماسين أنا أقول لفهيغا وحبا أمان عبين عد كلا وحبا مانترين خويي آبون بان لها بالمرقل إنا توسان أو يعني أي راهدان يعني آد أفكا أقلي سيدو إياقو خورتا وحلون يدان وحبان سيدو أقود شري مركا شايقي آنكو صولي سياما هروبكي آنقعان تايدا أقود شري أيا واقي كبر ييبو إلهي كبر يا سبحانه وتعالى وآرين إلهي اللي أقيا إلهو هدان آرين تا أسميني ابتغاء وجهك وجهك آنكو دونا يي إله إله ربي ونقف يدو حنان كترنا دبا ذاتنا ويكف إذن تيدابتي إن مركا آني أوذي كرين إن يكبحان لكن دي رجا كموقاتو رجا قليسي ودعا ذي وأركيد إن إلهي كأقبالي أي إلهي كربدي كقف إذن تيدابتي يبورتي دواشي الباب ككل نقطي أي كف إذن تي سادراد صدح دينين لبدينين كلنا وحي أي عمل صالح سميين وإلهي درتي وصميين بمدولي بإلهي كبري سيدي بيماشي كقبحان يقو صعانيا وحي إن تصي ساولا لي القصدني يعني والدك إي قيمها أوليها يعني قفتها دو والدك وصم فلو إن مصيبوينك إي كربوينك ألا كقبت بادني سبحانه وتعالى وحاك له أولا لي الوالدك أهمية دمارك تأيلا ذا يبره الوالدك وحيابا لقيه لي وحكم ذا يعني توفيق إنو إلهي كسية الدنيا آخرة با. آخرنا إلهي كبت بادية سبحانه وتعالى آخرة إلهي كبت بادين لباتوينك إيا مصيبوينك إلهي كاكورين يا سبحانه وتعالى الدنيا ذي آخرة ذا إلهي فوسي يقول يلي بان بكسين يا وايو نبي محمد علي دعادو ذا بكفلان هداد لبدا ذا والد وصم فرشو هداد احترامتو هداد قدريسو هداد هالكو دي بوسك إلهي وقتلق لأي ديكتو هداد يعني مارك حقو ذا إسكا إلاليسو هداد كفر حسو وانا تكنحنين دعادو ذا بكفلان دعاد أي كود دعيان والنبي عليه الصلاة والسلام وحوليه حديثك حسن كا يعني ثلاث دعوات لا ترد صدح دعو مدنا لمسوع عليه دعوة الوالد لولده دعاد والدك ادعي المهيسة لمسوع عليه يا مركا دو سمافشو او هوي يا ابو اد وناتشو او مروال بو يعني ماركتي وحقبته او ادبنا ايتلاده اي بري الهي مراد كاسان ليه الهي يغد يغبري دعادودا لمسوع عليني دعادودا لمسوع عليني هوي يا ابو دعادودا الهي سبحانه وتعالى مسوع عليني فمن فاز بدعوه الوالدين فهو من الفائزين في الدنيا والاخره قفك الدعاء لبدا والد نصيبه لا يكون قوليستي الدنيا آخرة وقفك سوى قوليستي وحاك لأو رالي عنشاء إلهي بالقوه لي لبدا والد إن إيقو كار رالي نقضان أذي يقر رالي قليسو لبدا إلهي رالي عنشاء سلقوه لي إن إلهي رالي إنقر نقضان باهيدا أقوين انقبنوي ووحا مرادك كوبادان لينها وحا أصعنا يمسئو إمانينا خيرك إيما يلها وناقا وإن إلهي رالي عنشاء سأنه الله سبحانه وتعالى وإلهي عرضي سان كبد بادنا سادرات يدبان النبي قولي عليه الصلاة والسلام حديث كمركة صحيحة الدبراني يا غير كيبا يسو صارين إمام الألباني نفس صحيح الجامع وكتل مامي وحاولي رد الرب في رد الوالدين قال لي أهانشاء إله أين والدك وحكوحنا قال لي أهانشاء إلهي قال لي أهانشاء والدك عرضي سنصدوك لو حكوحنا عرض والدينك لبدا والدك وعرض وأهن آذي آدوين ومن فاس بالرضا الله فهو الفائز قفك إلهي رأل لأهانشيس كقو ليستانا وقف قو ليستي قفك إلهي سبحانه وتعالى عردي سكوها بستينا يعني وقف خساريوي الدنيا آخرة وقف خساريوي ساد رادي لبدا والي سمفالكو دا إيو أهمية دا أولي وحاكم دا بر الوالدين سبب لسعة الرزق وسيادة العمر
waxaa lagu helayaa labada waalid oo loo samafalo in ilaahay risqa kugu waasiciyo. yacni mawduucaan inoo qaadayne oo maxaadiraadka yacni qaabkan loo nidaamiyey baa afartaa maxaadiro ahe. qodobkan iminka aan haynaa maxaadiro dhan oo maalin la galo ayuu ku munaasib yahay, yacni in labada waalid ay yihiin miftaaxun min mafaatiixi risq, biru lwaalidayn inuu yahay miftaaxun min mafaatiixi risq. culimmada wax ka qoray furayaasha risqigoo dhammi waxay ku daraan oo meelaha ugu muhiimsan ku jira labada waalid oo loo samafalo, labada waalid oo la hagaajiyo, la ixtiraamo oo loo samafalaa waxay ka mid tahay albaab ka mid a albaabada risqiga, waxay ka mid tahay sabab asbaabaha risqa lagu helo, waxay ka mid tahay miftaaxun min mafaatiixi risqi buu ka mid yahay samafalka labada waalid iyo addeecistooda iyo ixtiraamkooda iyo maaragtay xaqoodoo aad iyo aad loogu dadaalo. saa daraaddeed nebigu calayhi salaatu wasalaam wuxuu leeyahay man sarahu an yucdima allaahu risqa wa an yamudda fii ajalihi falyasil raximahu. wuxuu leeyahay nebigu calayhi salaatu wasalaam yacni qofka jecel inuu ilaahay subxaanahu wa tacaala risqa u weyneeyo, cimrigiisana ilaahay dib u dhigo, ajashiisa ilaahay maaragtay dib u dhigo, riximkiisa ha xidhiidhiyo. yacni xadiiska mutafaqa ah wuxuu ilaahay leeyahay subxaanahu wuxuu nebigu leeyahay calayhi salaatu wasalaam warin kale falyaburra waalidayhi walyasil raximahu, labadiisa waalid ha u samafalo, riximkiisana ha xidhiidhiyo. waa qofka maxay doonaya? waa qofka laba arrin doonaya. bal fiiri, waa laba arrin oo aad iyo aadaan u jeclah. labada arrin waa maxay? inana adduunyadan daartan adduunyaad faqriba aydaan isarag oo dhiisha faqriga aad tuurto oo yacnii haninimo ilaahay kugu arsaaqo, risiq waasaca ilaahay a ku abuurtay ku siiyo oo risaaqadda alla kuu barakeeyo. arrinta labaad waa in cimriga alla kuu siyaadiyo oo ilaahay ajashaada dib u dhigo oo geerida uunaad ka naxsantae ka baqayso ee haddii meel yari ku xanuunto aad isodhanayso kaa boodde yacni maaragtay ee adduunyadan intaynu joogno aan ka baqayno inteenna badani oo laga wada baqayo, yacni taas haddaad doonayso in dib lagaaga dhigo. qof walba waa jecel yahay in dib loo dhigo, qof walba wuu jecel yahay inuu muddo iska sii noolaado, qofna ma jecla inuu degdego. haddaad haddaba doonayso in ilaahay cimriga kuu barakeeyo oo kuu dheereeyo ilaahay oo ajashaada dib u dhigo, risqana alla kuu waasiciyo, ayuha akhi lmuslim wa ukhti lmuslima, haddaad sidaa jeceshahay yacni waxa weeyaan labadaada waalid u baari noqo, riximkaaga iyo qaraabadaadana xidhiidhi. arrintaas ayaad ku helaysaa liibaanta iyo guushaas. waa arrin aad u weyn. labada waalid oo loo samafalaa yacni waa dunuubta waaweyn ee kabaa'irta ayaa ilaahay ku dhaafaa subxaanahu wa tacaala. makxuul sheekha layla wuxuu leeyahay biru lwaalidayni kafaaratu lilkabaa'ir, labada waalid oo loo samafalaa yacni waxa weeyaan kafaara gud bay ka tahay kabaa'irta iyo dunuubta waaweyn. walaa yazaalu rajulu qaadiran cala albiri maa daama fii fasiilatihi man huwa akbaru minh, yacni arrintaas inuu qofku ku dadaalo ayaa aad iyo aad iyo aad looga baahan yahay. ninka sheekha cadaab binu yasaar ayaa wuxuu ka soo warinayaa cabdullaahi bnu cabbaas annahu aataahu rajulun, nin baa u yimi yacni maaragtay saxaabiga cabdullaahi bnu cabbaas, wuxuu ku yidhi anigu waxaan yacni doonay oo la sheekaystay oo guur ula sheekaystay gabadh. gabadhii markaan doonay nin waa i diiday anigii oo nin bay iska guursatay. markay ninkii guursatay nin aniga aan ahayn baa soo doono kiibay yeesho guursato jeclaatay, waan ku hinaasay oo halkaa hinaasa igu dhacayoo dabadna gabadhiiba waan dilay buu leeyahy. waan dilayba ee tawba ma leeyahay. waa caalimkii ummadda nebi maxamed xabru haadihi lumma, turjumaankii qur'aanka cabdullaahi bnu cabbaas ayuu weydiinayaa oo leeyahay tawba ma leeyahy. wuxuu yidhi ummuka xayun, hooyadaa xayatun, hooyadaa ma nooshahay? hooya ma nooshahay? halkaasi arrin adag weeyaan oo wax weyn u baahane, yacnii samafal weyn bay u baahan tahay arrintaasi, hooyadaa ma nooshahay?
قال وحول الله مي هو يضي من نولا بالأرهن تافيري قال وحول التوب إلى الله عز وجل دي كل كإلهي أتوبكين وإلهي أقري الله وتقرب إليه ما استدعت وحكستو آد كري كرتنا إلهي أقول سبحانه وتعالى فذهبت وان تقول فسألت ابن عباس لما سألته عن حياة أمي وحولي عبد الله ابن عباس ما نتقول وحن لننكو مركو سؤاشك ويديي ما حد هو يدي صوتي لي هو يضام النوش نين كانوا هول خطروا قلي يعني أقفوا بدلي تنبقى انت اللي أقبوا قلي ما حد هو تلي هو يضام النوش نينك عبد الله بن عباس فقال وحول عبد الله بن عباس إني لأعلم عملا أقرب إلى الله عز وجل من بر والدتي عمل ما أجيب أنيه إلهي لو قد دواده أو كوين والدك الله سمفلا أما هوي الله سمفلا عمل هوي الله سمفلا الله لو ناتيو عمل كوين إلهي لو قد دواده وما قرن يبا يعني قف كمركو توبة كينا يينو وحوين وخير قبتال لو باين وأرهن أدو عجيبة لبدا والد الله سمفلا وحي أردق من حج إي عمره إي جهاد في سبيل الله رسولك إلهي صلى الله عليه وسلم بان نويمي وحاو كويري وان قلب رسولك إلهي وحان قلب مبايعون يا هجر إي جهاد وان أرنت إلهي أجر كقدون يا سبحانه وتعالى نبي وحير عليه الصلاة والسلام فهل من والديك أحد حي لبدا ذا والد وحمكن لي وادقا إلهي أجر كدون يئ وحدون يئند هجروته يعني لبدا ذي والد وحمكن لي نعم وحير بل كلاهما حي لبدا بوان لي نها لبدا بوان لي هو يا أبو قال وحير فتبتغي الأجر من الله أدب إلهي إيه أجر كقرات iyaga u samafal koodiya hagaajintoodiya daryeel kooda ilaahay ajar kaga doon subhanahu wa ta'ala kaga hagaaji hijradii dhamayd iyo arintii qiimiga badnayd iyo arimi waweyna ee xajki iyo jihaadkiiba waxa looga fariisiyeyba labada waalid samafal koodaba kaga filanba nabigu cali salaatu wa salaam wuxuu yiri يعني إلهي سواجر كدوني ميسها فرجع إلى والديك فأحسن صحبتهما إيجا أكون نقو صحبته ده هجات إيجا صف عن لردقا إمام النووي حليه في الحديث الدليل لعظم فضيلة بر الوالدين وأنه آكد من الجهاد أيوليه إمام النووي يعني بر الوالد كإنه حتى جهادك كأذقها ويعني أرهما آدي آدوا وين وكمدها يعني وحاك لأو مارك تي بر الوالدين وكمدها وحيابا خاتم هذا قفك إلهي هجات وقفك إلهي حسن الخاتمة وكسيه أيها إكمتها مركا سيبره الوالدينك وقصص إن شاء الله تعالى أيها مركا أرنتها أيها نكسو أرورين بره الوالدين لبدا والد الله سمفله الله الدريالو وسبب لفوز برحمة الله ومغفرته وسبب أسباب يوضو لقو قاعد أيها إلهي نحريس تسيه دنب دافكيس إنه إلهي دنب دافه سبحانه وتعالى إن حريست إلهي إن تكبوا ليسته فإن كان الله قد غفر لإمرأة من البغايا لأنها سقت كلبا فكيف بمن يكون بارا بوالديه يقدم لهم الطعام والشراب ويحسن معاملتهما ويرحمهما يعني وحليه يعني شيخ محمود المصري أبو عمار يعني هدو إلهي سبحانه وتعالى يعني كوغلا في بل حدو إلهي هواني دي بقيادة أهيدة تلك يدك أجن عسان ترتاح حميد وإلهي أي ورابسي وقدم بدافي ودم بيجي دي بكل دافو صدا إلهي تنكو قليي يعني بالكور رنقفك اللبدي سي والده السما فلايا بالقفك باري النقض اللبدي سي والده هقاتي ودر يالا كور أو يعني أقدم وصي شراء دعا عنطي عبتان با ومعامل ذو ده هقاتي أن حريستا سيدان إلهي وقدم بدافي نساق سبحانه وتعالى وحولي النبي عليه الصلاة والسلام الراحمون يرحمهم الرحمن كون حريستا الله الرحمن أون حريستا تبارك وتعالى ارحموا من في الأرض يرحمكم من في السماء أرلض إساقنا حريستا إلهينا سمدها إذن كان حريستين يعني حديث كامركا صحيح أبو داود
iyo imaam tirmidhi baa soo saareen imaam al-albani oo sahiha ku tilmaamo walabada waalid oo loo samafalo waa waxyaaba amalka lagu aqbalo amalka qofka baa lagu aqbalo dambigana lagaga tirtiro sida aynu horeba uga soo warannay oo ilaahi subhanahu wa ta'ala baa quraanka ga warramaya wa wasayna al-insana biwalidayhi ihsana حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين إلهي مركو آيات كصور محويري أولئك الذين نتقبل عنهم أحسن ما عملوا ونتجاوز عن سيئاتهم في أصحاب الجنة وعد الصدق الذي كانوا يعملون أوتاس يعني تاسا إن تسيسا يعني قفك مركو لبدي والد بإلهي نودر دار ميا إنسان كوحان نودر دار إنه لبدي سوالي هجاتي هو يدي وحي قاطي يدور دباتي سن يدور دبنا يعني ويد الشيء يعني حمل جيسي إيو يعني قادستي سينو چنتي سينا مدد دير بيكو قادتاي مركي وحوقي سيا أفرتن غاري مركا دعوين كانينو كد عايستو ايا مركا سيلا قدونا يا سادراد ديد با إلهي ليا مركا كوة صدا والد كودا وقصة ما فلايا اي وناتينا يا اي وإحسان فلايا أولئك الذين نتقبلوا عنهم أحسن ما عملوا كوة سوا كوة أنك أقبلينا وحي وناقي سميا او حمانتين أنك دافينو وانا اهل كجند ويلاهي سبحانه وتعالى وبلن قاد هنا ويلاهي حقي سلوه بلن قاضي ويلاهي سبحانه وتعالى اكتس اي كا هيستان عندي والد كود وسما فشو وحسام سميس لبدا والد او لو سما فلوا جندا ايا لوو غليا الهي سبحانه وتعالى جندي سا لوو غلي او النبي عليه الصلاه والسلام يعني واتولها يعني عبد الله بن مسعود مركو ويدي عمل لقب تم حوق فضل بدن يعني وحيري صلاة وقت كذا اللي تكذو وحا كحي قال لبدا والد الله سما فلو وحا اوكلو النبي قول عليه الصلاة والسلام قفك اللبدي سي والد وسو غاري جنة كو غلي واي يعني جنة بحالتي سمال يعني وما تالو يعني قفك سوى قف ماركتي هوغي سيدو النبي صلى الله عليه وسلم حديث ابو هريرة صحيح مسلم أن هو النبي يقول يا رقم أنفه ثم رقم أنفه ثم رقم أنفه وحال يقول الرسول كلا هو كيكاس النبي صلى الله عليه وسلم يحيي قفك اللبدي سوى لتو قاري أكتي سأي وقبو كسو قارين أما ميت كم دي أو دبرنا أن كنا دا سيدا كو قلين كاسا هو قيب لي النبي عليه الصلاة والسلام ويعني ما ركتي أرنتوا عجيب موقتا سادرات كنا لقوه لي اللبدا والد هدي ما ركتي إلهي سبحانه وتعالى وباباني من الجنة لمن بر والديه يعني والباب جنّة كم إذا قفك اللبدي سوالد سما فلا يعني وكهل يصيد النبي عليه الصلاة والسلام أحاديث تي نوغا ورمى إيسا أوليه النبي محمد الصلوات ربه وسلامه عليه الوالد أوسط أبواب الجنة يعني والدك وبرتنك الباب كجنه لبدا والد سما فلكود حديث كامام الترمذي يا ابن ماجه بسند صحيح اي كسو صارين والدك وا جنه برتنكيده يعني ويان يعني لجنه لو غليا نبي عليه الصلاه والسلام نينك لواتي وي من نبي عليه الصلاه والسلام ويري فلسمها فان الجنه تحت رجلها هو يدا منوش هاي بكوي نبي عليه الصلاه والسلام ني نبي ويديستي انو ما ركتي أو الأوران جري معاوية بن جاهمة أيا كورما يولي جاهمة أبها يا أتغي نبي عليه الصلاة والسلام أو للرسول كإله يو أردت أن أغزو وحندوني إنهم كلت دوله دبادنا وحن كوبي من أن كلت الشضو نبي صلى الله عليه وسلم هل لك من أم هو يم ملاذا وحيرها فلزمها فإن الجنة تحت رجلها عند رجلها جندو أدن كيدا أكتي ذي أهاتي إيادا لاسم وأصم أفل أو يعني لتشوق ومارك تدريال أيو ليا هي النبي عليه الصلاة والسلام حديث كإمام النسائي إيو أحمد بسنة صحيحة يتصورين أيان ورين كلاو حيشيقي سألزمها فإن الجنة تحت أقدامها لاسم كنض ووحي تهي الدمة دي يقمضيه دي هوستي دوي كنض بأي لاسم وكود دال
ayuu nebigu leeyahay calayhi salaatu wasalaam oo iyaga daryeel. Saa daraaddeed walaalayaal, waxaa laynooga baahan yahay markaas labada waalid ahmiyadda iyo fadliga ay leeyihiin iyo qiimaha ku jira kama gudbi karno. Yacnii maaragtay fawaa'idda aan ku helayna iyo nicmooyinka aan ku helaynana yacnii waqti kooban yacnii waxay nagu filan maaha. Insha allahu tacaala maanta intaasaan hordhac uga dhigaynaa muxaadaraadkeenna iyo maaragtay soo socda. Insha allahu tacaala dib baynu u balbalaadhin doonaa. Maanta ahmiyadda waalidku iyo samafalkiisu uu leeyahay ayaynu intaa kelimaadka kooban insha allahu tacaala maaragtay ka nidhi. waxaynu insha allahu tacaala maaragtay sii wadi doonaa fadliga uu leeyahay waalidku. waxaan ku xejin doonaa maaragtay ambiyadii iyo rusushii iyo dadkii saalixiinta ahaa iyo saxaabada iyo cid kastoo u samafashay qisaskoodii iyo qisas waaqiciya oo ciddii waalidka u samafashay nicmaday adduunkan ku helaan iyo aakhiraba. waxaynu ku xejin doonaa ciddii waalidka caasiday iyo dhibaatada ay la kulmayso iyo xaaladoodu maaragtay waxay ku dhacay horena ugu dhacay dibna ugu dhici doona ayaynu maaragtay ka warrami doonaa insha allahu tacaala. sidaa uu shiikhu sheegay waxaynu ka warrami doonaa maalmaha maalinta ugu dambaysa oo muxaadaraadkeennan aynu ku soo xidhi doonaa aadaabta iyo habdhaqanka laynaga rabo inaan waalidka ula dhaqanno. qaabkee ula dhaqannaa waa layna amray, fadligeedii waan ogaanay, yacnii cuquubada ka imanaysana waan aragnay, ujuurta lagu helayo in loo samafalana waan garanee, bal haddaba samafalkaasi muxuuba yahay? qaabkee ula dhaqmaynaa? habkee iyo edabtee fiicanaan labada waalid ula noolaanaynaa? waa hooyo iyo aabbo. yacnii maaragtay taasaynu insha allahu tacaala dib markaa ku soo gunaanadi doonaa muxaadaraadkeennan. ilaahay subxaanahu watacaala khayrka hayna waafajiyo, adduun iyo aakhirabana allah inagu ciseeyo. waxaan naftayda iyo nafihiinaba u dardaarmayaa idaacadda iyo maaragtay addeecista waalidka, hadday dhintaan iyo hadday nool yihiin bana xaq bay inagu leeyihiin. yacnii maaragtay inaan waalidkeenna addeecno, ka faa'iidaysanno qiimiga iyo khayrka guusha adduun iyo aakhiraba inaan ka faa'iidaysanna laynaga rabaa. allah ayna waafajiyo. wasalli allahuma calaa nabiyina muxammadin wacalaa aalihi wasaxbihi wasallim. wasalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu. يا نور يا نور يا محكم يا تنزيل لمحمد عن جبريل من رب العرش دليل للعالم والإنسان تكبير تكبير للحافظ وهو صغير وضاء العين قرير يحمل فجرا لينير بتلاوته الأكوان رحمن يا رحمن بابدين يا رحمن أصبك ما يدوشو نبني ما يوسيتي ناوتي يا رحمن